علی بلی کے پسینہ سے پھول بنتے ہیں، جو بھی ان کے قدم رسول چلتے ہیں۔ جنہوں کے بچوں کی ہر سواری رسول بنتے ہیں۔ حال فقیراں راہ میں اللہ تیݙی کون سݨے فریاد، ڳیا دور ظلم دا مچ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم هذه هدية في سماحة قدسها سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها بالحسين۔ ہتھ چاؤ، آمین آکھو، قبولیت دا ایہو ویلا ہے۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين۔ اللهم بحق محمد عجل فرج محمد۔ اللهم بحق محمد احفظ غيبة محمد۔ اللهم بحق محمد انتقم لابنة محمد۔ بحق محمد وآله المعصومين۔ اپݨے پرسے دی قبولیت، اپݨی اور میری بخشش، او تمام مرحومین جنہاں دے لڳدے آئے ٻیٹھن، انہاں دے مرحومین دی بخشش اور بالخصوص صف عزائے جناب سیدہ دا اہتمام فرماوݨ والے صاحبان دے آباء و اجداد مرحومین دی بخشش، بلندی درجات، انہاں دے ادارہ جات علمیہ اور علوم دے مراکز، تمام دی قبولیت، فتح و نصرت، کامیابی اور کامرانی اور انہاں دے حاجات دی برآوری واسطے صلوات پڑھ چھوڑو۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ جئیں دی رعیت سݙویندے ودے ہیں، دعائیں منگدے ودے ہیں، اور ہر نماز دے بعد دعا منگݨا اپݨا فریضہ سمجھدے ہیں۔ جو ظلم و جور دا خاتمہ ہووے، عدل و انصاف دی حکومت قائم ہووے، اے چھوٹیاں چھوٹیاں ظالم تے جابر حکومتاں دا اختتام ہووے، تے ابھردی توں گھن کے لاہندی تائیں ہکا حکومت ہووے تے ہکو جھنڈا ہووے۔ او جھنڈا وی سیداں دا ہوسی، حکومت وی سیداں دی ہوسی۔ اوں سوہݨے سردار دی سوہݨی حکومت دے سوہݨے دور کوں ݙیکھݨ واسطے جیندا جتنا دل منگدا ہے، اتنی صلوات پڑھ چھوڑو۔ اللهم پڑھساں میں اتنے تک جتنے تک میرے استاد بزرگوار نہیں آندے جی۔ او دروازے تے آسن تے میں ممبر چھوڑ ݙیساں جی۔ تے دوسری گزارش ہے بھئی میں خطبہ نہیں پڑھاں، ٹائم انتہائی کم ہے جی۔ جنہاں شخصیات کوں تہاکوں سݨاوݨ مقصود ہے نا، انہاں دے واسطے ٹائم چھوڑݨا چاہیے۔ تے موضوع بڑا پیارا ہئی، جیڑھا مولانا اقبال حسین خان ہوراں گھدا ہے۔ البتہ وت ایہو جیہے موضوع واسطے ڈھیر وقت ہووݨا چاہیدا جی۔ ناں مجلس دا آوے تاں ذہن اچ حسین آ ویندے۔ ناں غدیر دا آوے تاں ذہن اچ علی آ ویندے۔ یا علی۔ ناں تسبیح دا آوے تاں ذہن اچ بی بی پاک آ ویندی۔ 34، 33 تے 33۔ ایویں سمجھو ٹیلی فون دے نمبر ہن۔ سارے ݙینہاں دے کماں کاراں کوں اگر ٹھیک کرݨا چاہنا ہے تے ہر نماز دے بعد ایکوں ایویں پڑھ جیویں حسین دی اماں پڑھدی ہئی، وت لین ڄاݨے تے حسین ڄاݨے۔ اچھا، اے جیڑھے انہاں دروازاں تے ٻیٹھے ہو، میݙی عاجزانہ اپیل ہے، میں خود یعنی مطمئن نہ تھیندا پیا۔ جیڑھے ینگ او نوجوان، اٹھی کے ݙے آ ونڄو جی۔ او میکوں آکھیا ہی نے، جیڑھے بزرگ ہن ٻیٹھے رہون، اے جیڑھے ینگ اٹھیو، دروازاں کوں خالی کرو جی۔ اے سارا انشاءاللہ ولدے سال جے مینجمنٹ میݙے ہتھ اچ آئی تاں منبر اتھاں لڳسی، او جتھاں بی بی the banner لڳا کھڑا جی۔ آوا تہاکوں آکھݨ دی ضرورت ہی نہ ہوسی، کوشش کریساں میں اے سٹیج بدلویساں جی۔ یا تاں ساکوں پڑھاون نا، جے پڑھائے نے تاں وت اللہ ساکوں ایں محکمے دی وت کجھ تجربے عطا کیتے۔ بھئی منبر کیویں ہووے تے مجمع کیویں ہووے تے ہا تے تسبیح دے داݨے ڳݨے ہوئے نہ ہوون تاں تسبیح دے وچ لطف نہیں آندا۔ تے اے جیڑھے تسبیح دے مݨکے ہن نا، اے تسبیح نماز دے بعد ہی پڑھیندی ہے، ایں تسبیح نال استخارہ ہی تھیندا ہے جی۔ تھیندا ہے نا؟ اے ݙو ݙو داݨے کریندے ہو نا، آخر تے ہک بچے تاں ہا ہوندی ہے، تے ݙو بچن تاں ایندے تے ہا چا کرو بھئی، ایویں ٹھیک ہے، تساں ہی نہ چا کیتی اسی۔ ہک بچے تاں ہا، ݙو بچن تاں نہ۔ وݙا کوئی پیارا جیہاں شعر ہے جیڑھا میکوں لطف آندا ہئی۔ میں آہداں میݙا اپݨا تھکیڑا لہہ ونڄے جو ٻہوں ڈھیر ویلے دا ٻیٹھا میں۔ تے تیݙے تھکیڑے انشاءاللہ لہہ ویسن تے البتہ ہا تیݙی زبان نہ ٻولیسی، بی بی the محبت ٻولیسی۔ تے پڑھدا میں بی بی the تسبیح دے مݨکا تے پیاں۔ یا رسول اللہ۔ یا اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ او شاعر شعر لکھے تے لکھے مخدومہ سیݨ دی تسبیح دی محبت ہے، جو اے تسبیح کیا ہے؟ تے ذہن اچ آئی انہاں لوگ استخارہ کرینن، یعنی طلب خیر کرینن۔ البتہ واجب کم تے استخارہ نہیں کرݨا چاہیدا جو میں نماز پڑھاں یا نہ پڑھاں۔ کیا پتہ تھا اس نوں بھئی۔ اچھا چلو ٹھیک ہے، میں چھڑیندا پیا جی۔ ہاں، البتہ روٹی تے استخارہ کر سڳدا ہے۔ ہݨ خاموشی تھی ڳئی۔ لنگر کھادی ٻیٹھے ہو بی بی the, انشاءاللہ اے شفا دا لقمہ ہے جی۔ انما الاعمال بالنیات۔ محبت جناب سیدہ اوندی قلم وچوں لکھوائے۔ تے او آہدے، تیری تسبیح کے دانوں کا۔ میں پڑھساں جو انگوٹھے والے کوں پتہ لڳ ونڄے جی۔ ہے اردو، لیکن میں جوڑ کے پڑھدا پیا جی۔ او آہدے، تیری تسبیح کے دانوں کا، تیری تسبیح کے دانوں کا سہارا لے کر لوگ مشورے مشیت سے لیا کرتے ہیں۔ بسم اللہ، پکی والے آباد رہو، تھوڑے ویڑے وسے، تھوڑے دل۔ بسم اللہ سے، بسم اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ تیری تسبیح کے دانوں کا سہارا لے کر لوگ مشورے مشیت سے لیا کرتے ہیں۔ بہت ہی عظمت والی ہے اے پاک بی بی، تے تیری زندگی دی ساری، تیری زندگی دی ساری جمع پونجی دا ناں محبت زہرا ہے۔ جمع پونجی زندگی دی جو اس کوں نال گھن کے ونڄݨا ہے جی۔ ݙیہاڑے قیامت دے اس بی بی تیری کرنی ہے شفاعت، جس دے نال گناہ ہوسن معاف، غلطیاں ہوسن معاف۔ اس واسطے آکھا ڳئے شفیع روز جزا۔ وعدہ ہے بی بی the, جب تک، میݙیاں تاراں ترٹدیاں پئین، انہاں سݨدے پئے نا، مہربانی کرو۔ او ݙیکھو، بسم اللہ۔ ہݨ صلوات نہ پڑھن the time تھوڑا ہے، میکوں اپݨی لڳی کھڑی ہے جی۔ انہوں دروازے توں ݙیہدا کھڑا کہ نہ استاد نہ آ ونڄے جی۔ استاد دے سامݨے جو بندہ اکڑی کے کھڑا ہووے، بندے دے حلالی ہووݨ دی علامت نہیں۔ ٹھیک ہے جی، لتاں کم نہیں کریندیاں۔ تے سݨویندے پئے ہیں جناب کوں۔ میں گزارش کر رہیا کہ اس بی بی the عظمت کہ اللہ نے اس کوں کائنات دے وچ شفیع روز جزا بݨائے۔ بی بی فرمیندی ہے، جب تک میݙے عزاداراں دی شفاعت نہ ہوسی، یعنی انہاں دے گناہاں دی معافی نہ ہوسی، میں کھلوتی رہساں۔ ہر کہیں کوں گزریساں جنت دے دروازے چوں، شفاعت ہوندی ویسی، گزرسن ویندے، ہوسی ویندی، گزرسن ویندے، تے شفاعت ہوسی جو گناہ معاف ہوسن۔ تے کرن اس گناہگاراں دی شفاعت، گناہگاراں دی شفاعت۔ تے اس وی گناہگاراں کوں معاف کرݨا ہے۔ تے اس وی آکھیا جو قیامت دے ݙینہہ گناہگاراں کوں میں معاف نہ کراں تاں غفور الرحیم کیسا؟ تے بی بی ضمانت وی ݙیندی ہے بھئی جب تک سارے گناہگاراں دی گناہ معاف کروا کے جنت نہ بھجوا گھنساں، میں کھلوتی رہساں، میں ہتھ ٻدھی کھڑاں۔ مہربانی کر، گناہ نہ کر۔ اپݨے یوا کوں آہدا کھڑاں، گناہ نہیں کرݨا چاہیدا۔ جے گناہ اساں کیتے، بھاویں جنت دے دروازے دے ٻاہروں کھلوسی تاں حسین دی ماں نا۔ دشمناں کھڑایا ہئی، تیکوں تے میکوں نہیں کھڑاوݨا چاہیدا۔ تے جے وعدہ ایہو وفا چا کروں، بی بی تھوڑا کھڑوسی۔ ساݙیاں غلطیاں تھوڑیاں ہوسن، ٻہوں عظمت دی مالک ہے۔ چھیویں آقا دی خدمت وچ سائل آہدے، آقا، ہک بتول دا ذکر قرآن وچ ہے جیکوں مریم آہدن، تے ہک بتول ہے تہاݙی جدہ ہے طاہرہ، انہاں دے وچوں افضل کون ہے؟ فرمیندن، کلمہ کیندا پڑھدا ہے؟ جی تہاݙے نانے دا۔ شریعت تہاݙے نانے دی۔ وت میݙے نانے دی شریعت مندا ہے تے میݙے نانے دا کلمہ پڑھدا ہے۔ میݙے نانے کوں اللہ دی ذات نے فرمائے کہ تیری زبان نہیں ٻولیندی، او میری وحی ہوندی ہے۔ ایمان یا؟ آہدے آقا بالکل، ما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، بغیر وحی دے نہ ٻولݨ والی زبان۔ فرمیندن، وت میرے ول ݙیکھ، اوہا زبان جیڑھی بغیر وحی دے نہیں ٻولیندی۔ اسے فرمائے، الفاطمۃ بضعۃ منی و قرۃ عینی و سیدۃ نساء العالمین، میݙی زہرا عالمین دیاں عورتاں دی سردار ہے، تے جے اس تے ایمان یا تاں وت مریم کنیز ہے، میݙی ݙاݙی سردار ہے۔ آقا، اس دی شان وچ پوری قرآن دی سورت نازل ہوئی ہے۔ مولا فرمیندن، بیٹھ جا، اس دے واسطے ہک سورت ہے، میݙی ݙاݙی واسطے دو سورتاں نازل ہوئی۔ دو سورتاں کیڑھیاں؟ ہک سورہ کوثر، دوسری سورہ دہر۔ ہک سوہݨی صلوات پڑھو۔ ہک ہور ہی صلوات پڑھ لو جی۔ ہاں، توجہ ہے جی؟ ہاں، ذہن حاضر ہے تو میں ہور لفظ پڑھنا چاہتا ہوں۔ اس دی شان دے وچ طہارت دا لفظ ذکر ہے، ان اللہ اصطفاک و طہرک و اصطفاک علی نساء العالمین۔ مولا فرمیندن، دوبارہ پڑھ۔ اس دوسری مرتبہ پڑھے، ان اللہ اصطفاک و طہرک و اصطفاک علی نساء العالمین۔ مولا فرمیندن، مڑ پڑھ۔ کوئی مقصد آئی نا۔ جیلے تیسری مرتبہ پڑھے، مولا فرمیندن، اتھاں طہارت دا لفظ کتنی مرتبہ ہے؟ آہدے، ہک مرتبہ۔ فرمیندن، اے کنیز ہے، میݙی ݙاݙی دی شان وچ دو مرتبہ ذکر تھیا پئے۔ ویطہرکم، پڑھ چا، ثواب تھیسی۔ ویطہرکم تطہیرا۔ اچھا، قبلہ محمد حسین سدھو پورے والے، اعلی اللہ مقامہ، جامعۃ المعصومین فیصل آباد ساݙا مدرسہ ہے، اس دے پرنسپل ہن، فوت تھی ڳئے، اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ او فرمیندے، بندے آہدن ہک ہک ہوندے تے ݙو، ٻولو چا، ہک ہک ہوندے تے ݙو۔ انہاں آکھیا جے کوئی سمجھ نہ آوے نا، او حسین دی اماں دی فضیلت سݨے تے میں سمجھاواں جو ݙو کیویں 11 ہوندن۔ عیسیٰ دی ماں دی شان اچ ہک مرتبہ، جناب زہرا دی شان اچ دو مرتبہ، جیندی شان اچ ہک مرتبہ آئے، اوندی جھولی اچ ہک معصوم آئے جیکوں عیسیٰ آہدن، جیندی شان اچ دو مرتبہ آئے، اوندی جھولی اچ 11 امام آئن۔ بس آخری لفظ۔ آہدے آقا اساں تاں منیندے ہیں۔ جیڑھے عیسائی ہوسن نا، انہاں کوئی نہیں منݨا۔ میݙا آقا فرمیندے، انہاں دی جرات ہی نہیں جو نہ منن۔ او کیویں منیسن؟ میݙا آقا فرمیندے، ساݙے 12ویں کوں آوݨ ݙے۔ جیندا ہاں ٹھردا ہے، او ٻولیندا ہے۔ ساݙے 12ویں کوں آوݨ ݙے۔ جبریل کعبے دی چھت تے ݙیوݨی اذان۔ ساݙا 12واں اذن الٰہی دے نال فرمیسی ظہور۔ تریجھے آسمان توں آسی عیسیٰ۔ ذہن حاضر ہے؟ آخری لفظ۔ تریجھے آسمان توں عیسیٰ، پردہ غیبت چوں 12واں، اتھے پڑھاوݨی ہے نماز، ہوسی جماعت، جے عیسیٰ کھلووے اڳے، ساݙا 12واں ہووے پچھے، تاں وت مریم افضل ہے۔ جے عیسیٰ آپ ہی آکھے جو مہدی توں اڳے آ، تیݙے قدماں اچ میں اپݨا سر رکھینداں، تاں وت مریم نہیں، میݙی ݙاݙی بتول افضل ہے۔ اللہ دی ذات تہاکوں سلامت رکھے۔ ٻہوں عظمت دی مالک ہئی۔ ہک لفظ میݙے ذمے چ لائے نے، میں پڑھی کوئی ہور شے ہئی۔ چھیواں امام کوفے اچ تشریف فرما ہئی، دسترخوان وچھایا ہوئے، بس شروع کرݨ لڳے ہن جو ہک صحابی داخل ہوئے، ناں اس دا بشار لکھے نے جی۔ بس ایݙا پیار کریندے ہن اپݨا نال، جو کوئی سامݨے آ ونڄے، وت رک ویندے ہن، کوئی رلے ٻہا کے کھاݨا کھویندے ہن۔ اے معیار اساݙے ہن جو امیر امیراں کوں رلے ٻہا کے کھویسن، غریب کوں آکھسن ݙکو ٻاہر۔ اے اساݙے معیار ہن، امام دی سیرت نہیں۔ آ جا، بس کھاݨا شروع کروں۔ آہدے آقا میݙا دل بہت ہی شکستہ ہے، دل گرفتہ، ݙکھ ہے۔ میݙی بکھ ہی کوئی نہیں، بکھ مر ڳئی ہے، میݙا دل ہی نہیں آہدا جو کوئی لقمہ منہ چ پاواں۔ امام فرمیندن، بحقی علیک، تیکوں اوں حق دا واسطہ جیڑھا اللہ نے میں امام دا تیرے اتے واجب کیتا ہے۔ ہݨ اے لفظ ایہو جیہاں آئے نا جو او انکار کر ہی نہیں سڳدا۔ پچھے طوعاً کرہاً مجبوراً امام دے سامݨے دسترخوان تے آ ٻیٹھے۔ تے امام فرمیندن، وجہ کیا ہے جو تیݙا دل اکتا کے میں امام دے رلے توں لقمہ کھاوݨ تے میکوں واسطہ ݙیوݨا پئے ڳئے حق دا، وجہ کیا ہے؟ آہدے مولا تہاکوں کیا ݙساں، میݙا دل زخمی ہے۔ میں آندا تاں پیام تہاݙی زیارت تے، رستے دے وچ میں ݙٹھا ہک مستور ہے جیندے ہتھ وچ رسیاں پوا کے حکومت دے کارندے کوں سختی دے نال لے کے جا رہے ہیں۔ تے میں ݙکھا تھی کے پچھے بھئی، اے مستور کوں قید کر کے ظالم کارندے کدے لے کے جا رہے ہیں؟ ایندا کیڑھا جرم ہے؟ میکوں آکھے نے، کیا جرم ہے؟ اس دا پیر پھسلا ہے، زمین تے ڈٹھیے۔ تے اوندا لفظ منہ چوں نکلا ہے، تے لفظ ایہو نکلے جو زہرا تیݙے دشمن تے لعنت ہووے۔ امیہ خاندان دی اے حکومت، امیہ خاندان دی حکومت ہے، عباسی ہوون، اموی ہوون، اے آل محمد دے دشمن ہن۔ بس انہاں چا پکڑے تے گھن ڳئن۔ میݙا چھیواں امام فرمیندا، آ رل کے ڄلدے ہیں مسجد سہلہ چ۔ مسجد سہلہ او ہے، 12ویں امام جݙاں ظہور فرمیسن تاں ایں مسجد کوں اپݨی رہائش گاہ بݨیسن۔ آ چلدے ہیں اتھائیں اوں مومنہ ضعیفہ دے واسطے دعا منگدے ہیں۔ ہک بندے کوں بھیڄا نے، توں ونڄ تے جیلے او رہا تھیوے نا، آ اس دے کولوں پچھیں چا جو ساݙے دشمن تاں ڈھیر ہن۔ ٻنہاں تے لعنت کیتی ہوئی آ، میݙی ݙاݙی دے قاتل تے لعنت کیوں کیتی آ؟ سہلہ دے وچ دعا منگی، امام، اے بشارت میں نال آمین آہدا ریہاں۔ تے فوراً وت امام فرمائے، اس دی قید رہا ہو ڳئی ہے، آ انتظار کریندے ہیں اس بندے دی جینکوں بھیڄا ہاسے، تے اوہی ولا آ ڳیا ہے۔ امام علیہ السلام فرمائے، ݙسا، اوندے کول پچھا وی، اس دی قید تاں رہا ہو ڳئی ہے، میݙی ݙاݙی دے دشمن تے لعنت کیوں کیتی سے؟ میݙے ݙاݙے دے قاتل ہن، جنہاں چادراں لٹیاں ہن، جنہاں اٹھ بھڄائے ہن، جنہاں ٻچے یتیم، انہاں تے لعنت کرے ہا۔ میݙی ݙاݙی تے؟ آقا، او مستور آہدی ہے، میݙا پیر جو پھسلے تے زمین تے ڈٹھی ہاں، میݙا ونڄ لڳا ہے پہلو، میکوں سٹ لڳدی ڳئی ہے۔ حسین دے ݙکھے پاسے آلی ماء یاد آندی ڳئی ہے۔ میں تقدیراً ڈٹھی ہاں، اس تے دروازہ ڈھایا ہے۔ ایں واسطے میں آہداں مظلوم ہے۔ جے دھی مظلوم ہے تاں پیو وی مظلوم ہے۔ ݙیہاڑے قیامت دے اللہ دے دربار وچ آکھے تاں آکھ سڳدا ہے، میݙا اللہ، میں تاں وصیتاں کر کے آیا ہاں۔ آہداں، لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ لیکن میݙے ٹرݨ دے بعد ایہو جیہاں اجر رسالت ݙتے نے۔ میݙا اللہ، دفن تھئی ہے تے رات دے پردے ہن۔ میݙی دھی او مظلوم ہے جیندی قبر دا نشان کوئی نہیں۔ ہر کہیں دی قبر دے زوار ہن۔ ہک او مظلوم ہے جیندی قبر نہیں لبھدی۔ زوار ولن تے روندے ودے ہوندن۔ پچھدن کیوں ودا رونیں؟ خوش نصیب ہے، زواری کر آئے۔ رو کے آہدے، کیویں کر آیاں، اوندی قبر تاں نہیں لدھی جیندے پتر کُس ڳئے، جیندیاں دھیاں رل ڳئیاں۔ میں آہداں قیامت دا ݙینہہ جے محمد آکھے، میں مظلوم ہاں، نال علی وی اٹھ کھلوسی، آکھسی، میݙا اللہ، میں ہی مظلوم ہاں۔ ایندی دھی دا پاسا زخمی ہئی، میݙی دھی دا سر زخمی ہئی۔ ایندی دھی دے بازو تے تازیانے لڳے، میݙی دھی دی کنڈ زخمی ہئی۔ ایندی دھی دی قبر بھانویں نہیں لبھدی، ہے تاں مدینے۔ میݙی دھی دی قبر ونڄ شام بݨی ہے۔ تریجھی روایت قبلہ صفدر حسین نہ پڑھے نا، قبلہ صفدر حسین نجفی دے حوالے نال تریجھی روایت ہے، ݙو پیو ہن، ہک دی دھی فاطمہ، ݙوجھے دی دھی زینب، ہک تریجھا مظلوم وی اٹھ کھلوسی، آکھسی، میݙا اللہ، انہاں دیاں دھیاں وݙیاں ہن، میݙی دھی چھوٹی ہئی، انہاں دیاں دھیاں کوں کفن ملن، میݙی دھی دا میلا چولا۔ انہاں دیاں دھیاں دے ہتھ کھلے، قبر اچ ستیاں، انہاں دے ہتھ کھلے ہوئے، میݙیاں دھی دے ہتھ اچ رسیاں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم.